C'est bon, vous m'entendez très bien. Est-ce que vous voyez le Oui, cours? Vous voyez le cours? non, Non, pas encore. Et maintenant? non, pas encore. Pas encore. Alors, qui parle? Qui parle avec moi? Liba, Oui, bah, oui. Alors, et maintenant? non, pas encore. Maintenant, oui, Maintenant, oui. oui. D'accord. Et alors, je vais préparer donc ici, on va commencer. بالنسبة للآخرين تسمعني مزيان. إلا كنتو كتسمعوني عفاك, je vais couper le son, activer les muets. Je vais couper le son et vous allez taper 555 la conversation, s'il vous plaît. Yeah. Vous allez taper dans la conversation 555 si vous m'entendez très bien. On va commencer. Voilà. D'accord. Parfait. Yeah, on va commencer. Les autres. Iba, donc Nada Boutou. Les autres. Anas Baroki. Anas, tu m'entends bien? Oui. Yalla, on commence à la barakatillah. Ça fait? النصاب القانوني راه كمل دونك دي بيرسون يلا ميميتو صافي نبداو بسم الله ياك وي أيوة. Anas Anas, est-ce que vous m'entendez bien? Bonjour, ça va bien Anas? Bonjour. Oui, oui, ça va bien. C'est bien. Hiba, Merci. bonjour. Bonjour maître. Donc l'écran مزيان ياك يلا oui l'écran مزيان قلت لك Oui maître. يلا donc on aura 40 minutes 40 minutes ça fait et ولا تقطع عفاكم vous pouvez entrer avec le même code يعني نفس le code غتخدموا به le même code le même mot de passe يلا على بركة الله donc on va commencer par corriger donc avec le devoir maison اللي عطيتكم on va commencer وهذا donc غادي ناخذ هاد les deux exercices غادي نخدم عليهم je vais les prendre pour voilà pour les mettre ici. Voilà, je vais réduire un petit peu l'image باش يكون عندنا اتساع الكافي. يلا ونتوكلوا على الله يلا توكلوا على الله. نبداو بسم الله. دونك l'exercice 1 هذا les deux exercices اللي عطيتكم في le devoir maison اللي قلت لكم خدموهم. دونك نبداو بالاولى دونك l'étude graphique ديال واحد لا فونكسيون. يلا شي متطوع نشوفوا ان فولونتير نخدموا لان je veux entendre votre voix pendant vos voix. يلا شكون يتطوع لنا بالنسبه للتمرين الاول؟ انس. وي انس يلا ولدي. Oui, monsieur. يلا قدينا ليكزارسيس نخدموا انا وياك ليكزارسيس 1 داكور. يلا Question 1. L'ensemble de définitions يكون هو R. يكون هو ار. اها علاش؟ باسكو ما عندناش جرافيكمون ما عندناش شي علامة. اللي كتوقف هادو ما محدوداش. فوالا محدودة. تري بيان تري بيان دونك لان سينون ملي كتكون لو غراف سينون راه تيكون تيديروا واحد لو بوان هنا وتيديروا واحد لو بوان هنا وي. صافي. دونك هنا ما عندناش داك لو بوان دونك سا فو دير ان هاد لا كورب راه كتبقى هابطه وهادي راه كتبقى طالعه. اذا لو دومين دو ديفينيسيون سي ار. حسن دوزيام كيستيون دريسي لو تابلو. غادي نرسمو لو طابلو ديالنا اكس هي اف دي. داكور نرسمو لو تابلو. انا غادي نرسمو
Donc, on a le tableau, on va fait x f de x, ensuite x f de moins x, l'infini moins 1. moins l'infini tel moins 1, حسن جدا. كي غادي تكون لا فونكسيون ماشي tel moins 1, tel moins 1, pardon. Ah, Ensuite, croissant. croissante. Quoique. تاع من الاخر ونديرو moins لي 1 زيماج. من moins 1 3 تكون décroissante. حسن جدا. ومن 3 plus l'infini تكون croissant. Très bien, bravo. On a les images, les غنديرو l'image de moins 1, c'est Il y a 2. 2, il L'image y a de 3, il y a 3, moins 1. il y a moins 1, حسن جدا. وهنا on va rien mettre, علاش؟ لأن ما يمكنش نقول l'image de moins l'infini ولا l'image de plus l'infini. ولكن on va les laisser vite pour le moment. هاد العام هذا on va les laisser vite. حتى العام الجاي إن شاء الله ونعمروهم. يلا 2, 3. Résoudre graphiquement les inéquations. f de x positive. يلا graphiquement. خاصنا نديرو la غادي نديرو phrase. Oui. f de x est supérieur ou égal à 0 si Oui. seulement si s est égal à moins 4, 1. D'accord. Pourquoi tu veux résoudre f de x égale à 0? Pourquoi? Quelle est l'utilité? Là, Attention. là, On on va veut résoudre directement. directement. S est Donc, égal à moins 4, 1. pourquoi? Tu peux m'expliquer فوقاش كيكون la fonction باش كنعرفوا f de x positive. ملي كيكون la courbe كي دايره كتكون. حيت لا على courbe كتكون الو؟ الو؟ انس مشى لي الصوت. الو انس؟ Oui. Oui. Allô? يلا ندوزو quelqu'un d'autre. شي واحد عفاكم؟ quelqu'un d'autre s'il vous plaît. Parce que Anas مشى لي الصوت je pense. Oui Anas. Maintenant مزيان؟ مزيان. وقيلا لعبتي بهذاك الكيت الله يعلم ولا الكونيكسيون. لا كونيكسيون عندي عيانه شويه. كاملين ماشي انت كلشي. قلتي لي دونك شوف اسمح لي انا باش بنكومباري اف دو اكس مع 4 مع مثلا ان نومبر ا جو تراس ديك لا دروات اوريزونتال اللي كدوز من ا. هادشي درنا الحصه السابقه الا عقلتي. كنشوف لا كورب. لا كورب دابا هاد المره ا هي زيرو. دونك هاد لا دروات هادي كيف فين غادي تكون؟ غادي تكون هي نيت لاكس دي زابسيس. غتكون فوق لاكس دي زابسيس. اذا غنقارن السي اف مع لاكس دي زابسيس. اذا خصنا نشوفوا السي اف كي غادي تكون مع بارابور لاكس دي زابسيس. غتكون او دوسو ولا او دوسو؟ سي اف او ديسي. au-dessus, exactement. فوق اذا قلتي لي من او موان ديسي 4. très bien. اذا من موان 4 حتى لاش حتى 1. ولكن ماشي هي من 4 1 فقط. اها fermé. fermé. ensuite واش هي هذا الانترفال بوحدو؟ union 3,5 plus l'infini. union 3,5 plus l'infini. très bien. Donc les solutions sont les abscisses. نديرو هذيك la phrase ضروري. les solutions sont les abscisses. علاش كنقولوا sont les abscisses؟ لان كنقلب على x. الا قلت لي بوين ان بوين فيه x و y انا كنقلب على x. هذاك الشيء اش نقولوا لي زابسيس دي بوين. ولا نقولوا باردون هنا عندنا متراجحه دونك نقولوا sont les intervalles directement. sont les intervalles sur lesquels التي فيها غيكون عندنا sur lesquels CF est au-dessus au-dessus de l'axe OX, l'axe des abscisses. Ou l'axe Y égale à 0. C'est l'équation ديالته. L'axe OX. Donc S est égal moins 4 qui est fermé. لأن عندي O égal ياك. حتى les points de contact حتى هما كاينين. moins 4 حتى 1 union 3,5 tel plus l'infini. Très très bien, bravo.
يلا دابا هاد لا فراز باش moins 4, نختصروا 1. الوقت اكزاكتومون هاد لا فراز ما غاديش نبقاو نكتبوها نقولها هي وغالمون غادي نعطيو لا ريبونس يلا عطيني اف دي اكس انفيريور ستريكت من زيرو عطيني لي سوليسيون ديالتها فازي الو الو داكور دونك جو في كونتينيي موا ميم ولا شي واحد عنده بغا يهضر مثلا بو لوفي لا مان شي واحد بو كونتينيي لو ترافاي vas-y يلا quelqu'un peut finir الو alors oui Anas on continue le travail oui دابا Anas كتسمع مزيان أصلا؟ مزيان دابا صافي. يلا بغينا دابا اف دي اكس نيجاتيف FDX نكتبوها ثاني. Les solutions sont les intervalles sur اها laquelle مهم. CF est au-dessous de l'axe OX. وبما انني عندي هنايا انفيريور ستريكتومون غادي نزيد على هذيك او دوسو نقولوا sur lesquels CF est strictement au dessous يعني خصها تكون قطعا تحت من ديك لا دغوات صافي دونك غادي يكون هو الانترفال من مول انفيني حتى لاش حتى موان 4 Moins 4. اها Union 1, 3,5. اونيون فين تكون من فوقاش كيكون 1, لتحت 1, 1 1. حتى ل 3.5 حسن جدا فوالا داكشي علاش انا داك النهار قلت لكم راه بالنسبه لي زانترفال كنديرو بوان فيرغول بور سيباري دابا باش يبان لينا لي بورن سير كمل مزيان راك غادي مزيان maintenant résoudre graphiquement f de x supérieur à 2 Les solutions sont les intervalles sur lesquels CF est au-dessus de la droite la droite y qui y égale à Y 2 est égal à 2. هاد لا دروات اللي كتكون اوريزونتال ليكواسيون ديالتها هي y كتساوي انت عقل عليها y مثلا هنا a y ايكال a لا دروات فيرتيكال اللي كدوز من x كنقولوا لها تتكون ليكواسيون ديالها x ايكال a صافي عقل عليها مزيان دونك لا دروات d'équation y égale à 2 يلا اعطينا لي سوليوشن s'il te plaît S est égal à 4 plus l'infini. Il est fermé. 4 Donc, خاص يكون دونك البلاصه فين كتكون كبر لاحظوا معايا دونك هنا لا كورب كتوصل حتى ل 2 تهبط فوقاش كتجاوز 2 من 4 حتى بلس لانفيني تري بيان دونك لي سوليوشن هما دونك اس est égal من 4 فيرمي لان عندي او ايغال دونك ما عنديش مشكل بلس لانفيني حسن جدا تري بيان برافو يلا ندوزو دابا domaine. لو دومين حسن جدا واحد القضيه هنا لاحظ معايا راه الا مشينا لو طابلو دو فارياسيون ها انت شوف راه نقدروا نتاكدوا من هذا الريزولتا اما من لو غراف اما من الطابلو دو فارياسيون بحال دابا انا اف دي اكس نيجاتيف الوغ فين كتانولا بلاتي فين كتانولا اف دي اكس كتانولا في موان 4 دونك هنايا غادي تكون غادي نزيد موان 4 غادي نهبط هنايا دونك غادي نكتب هنا 0 il va passer par 0 ما حدا هي طالعه وهي غدوز على 0 il va في 1 دونك هي 1 اذا ou هنايا غادي 3,5. تري بيان و 3.5 فوالا اذا راه ممكن هنا نستنتجوا الاشاره ديالتها اذا في هذا الانترفال الاولاني لاحظ معايا كنقولوا بان 0 غتكون اون فالور ماكسيمال في هذا الانترفال اذا 0 فالور ماكس اذا كاع لي فالور ديالها هنا اللي بيكونوا نيجاتيف Oui. وهنا من 0 0 حتى 2 بيكون بوزيتيف لي فالور في هذا الانترفال من 2 حتى 0 بوزيتيف ولكن الا هبطنا على 0 بيوليو نيجاتيف بلاتي اذا فين غيكون نيجاتيف بلاتي غيكون هنا وغادي يكون بين 1 و 3 حتى انا راه نيجاتيف موان زاتا 0 راه نيجاتيف ولكن من 0 الفوق اذا البلاصه اللي غتكون فيها نيجاتيف هما هاد لي دو انترفال واش هما نيت اللي لقينا وي ها هما موان لانفيني موان 4 حتى ل 1 3.5
Très bien. يلا كمل معايا ولدي بالنسبة لذاك لو دومين. يلا. On considère G de A, G de X كتساوي غاسين ديال هذيك اف، وهذيك اف ما عرفناش حنا ليكسبرسيون ديالتها، حنا عرفنا جوست لو دونك دي زانفورماسيون عليها، عرفنا فوقاش لو طابلو، عارفين عليها فقط دي زانفورماسيون. يلا شنو هو لو دومين دو جي؟ نديرو X appartient à R tel هيا que très bien, c'est X pardon. غادي نكتب هنا donc c'est la cinquième question. D de G est égal à l'ensemble des X appartenant à R tel que quoi؟ شنو هو المشكل اللي عندي هنايا في هاد لا de فونكسيون؟ X est supérieur ou égal à 0. عندنا racine de f de x. إذا خصنا نكون f de x est supérieur ou égal à 0. وهذه راه on a déjà résolu هاد l'équation. راه هي هاد الأولانية. هاد Oui, oui. 3. Donc هي شحال لقينا؟ Donc d de Il y a g moins 4, 1, moins 4, 1. 1, union 3,5 plus l'infini. حسن جدا. 3,5 plus l'infini. يعني graphiquement البلاص تنكومباريو السي اف مع لاكس دي زابسيس. الا كانت فوق في البلاصه اللي كتكون فيها فوق لاكس الى بوزيتيف، تحت من لاكس الى نيجاتيف. تري تري بيان. يلا ندوزو لدي دو اش. De H est égal à X appartient à R. هي شحال ما عندي بروبليم في هاد شحال ما عندي بروبليم. Deux ديال لي بروبليم. خص يكون عندنا لا غاسين وعندنا المقام. اذا لا غاسين كاري خص يكون اكس بوزيتيف supérieur ou égal à 0, 1. اها اف دو اكس ستكون كتخالف الصفر. très bien. Voilà. Donc, analysons les deux conditions. إذا أولا بعدا حنا راه لا بروميير كونديسيون كتقول لي أنني خدام في البوزيتيف ياك؟ ألوغ في البوزيتيف يعني أنا خدام صافي دابا أنا خدام غير في هذا الانترفال. ألوغ كيسكو جو في بريفي من هذا الانترفال؟ شنو غادي نحيد في هذا الانترفال؟ نحيد فاش كتكون f de x est égal à 0. حسن. وباش غادي نعرف اف دو اكس هي نول؟ انا ما عنديش اف الصيغه ديالتها، عندي الجراف. graphiquement يعني هما لي زابسيس اللي غيكون اللي غتقاطع فيهم سي اف مع اش مع لاكس دي زابسيس. اذا هنايا 3,5 تري بيان 3,5. اذا غنحيد هاد الجوج هادو. اذا الا قسمنا شحال بيولي هذا لو دومين؟ دونك 3 ديال لي زانترفال. تري بيان بيولي من 0 فيرمي حتى 1 ouvert union 1 حتى 3,5 union 3,5 plus l'infini. plus l'infini. Très bien. اللي بغى يبسط شويه الكتابه يقدر يكتب هذا لو دومين، نقدروا نكتبوه هو اش هو 0 بلس لانفيني، ولا نكتبوا كاع انا شنو هو 0 بلس لانفيني؟ هي ار بلس ار بلس بريفي من 1 ومن 3,5 صافي. اذا ماشي ار بلس لانني خدام في البوزيتيف. فوالا. وشكرا انس، شكرا ولدي، الله يرضي عليك، برافو، très bien. Yalla, je cède la parole à quelqu'un d'autre pour l'exercice 2. L'exercice 2 on a déjà fait بحالو، درنا بحالو. انت شوف هي فات داك l'exercice 1 واخا عليكم ماشي مشكل، تنضحك معكم. نشوفوا شكون. ندى بوتو. ندى tu as la parole. سلام أستاذ. سلام بنتي، لاباس؟ لاباس. يلا on continue avec l'exercice 2. نخدم انا وياك l'exercice et vous notez s'il vous plaît, vous prenez des notes. يلا. لا كيسيون الأولى غنحسبوا لوطو، يعني g de x moins g de y sur x moins y est égal 4x au carré plus 1 sur x moins 4y au carré moins 1 sur y sur x moins le tout sur x moins y est égal غنعملوا y. وما راه عطونا هنا لو دومين. اها اكزاكتومون. قلت لك راه عطونا لو دومين، عطونا ار ايطوال، قال لك باش كنعرفوا قالوا لنا كونسيديرون جي ديفيني سور، يعني صافي عطاوك لو دومين. اذا جو ريبيت سيل تو بلاي. دونك جي دو اكس موان جي دو اي على اكس موان اي غنعوضوا on va remplacer. C'est 4x carré. 4x au carré plus 1 sur x moins
4y au carré moins 1 sur y. Le tout sur x moins y. Exactement. Égal. غنوحدوا المقامات في الفوق. Très bien. المقام واحد هو x y. On va mettre au même dénominateur. Exactement. Il y a x, صد x y. y نزلوها لتحت. صد نزلوها مع x حسب. من الأول. أها. من الأول حسب باش نبسطوا علينا الكتابة. وغتبقى الفوق x y fois 4 لا 4x au cube y moins plus y Moins 4 x y au cube moins x. moins x حسن. Exactement. moins x. غنعملو ب 4x y. في هاد الجوج فقط هاد الجوج. 4 x y. Facteur de x au carré moins y au carré. اللي هي identité remarquable. إذا بتكون x moins y. غندير هادي Facteur de x plus x moins y. y facteur de x plus y. حسن. وهاد الجوج هادو غنعمل فاكتوريزي. moins. moins حسن جدا. moins x y. Très très bien. برافو مزيان. غنعاود نفاكتوريزيو كلشي هاد الشيء اللي الفوق ب x moins y pour pouvoir simplifier. x moins y. اييه داكشي اللي غيشيط بيشيط لينا 4xy فاكتور de x plus y moins de moins x plus y moins 1. حسن مزيان. Très bien. C'est pas grave Nada. Il n'y a pas de problème. C'est normal. Donc on va simplifier. علاش فاكتوريزينا باش نقدروا نسامبليفيو. D'accord. Yeah. Oui, Nada. Vas-y. 4x carré y plus 4xy carré moins 1. Très bien. C'est pas grave, c'est normal. C'est normal, on a des enfants tous, donc عادي ما كاين حتى مشكل. Alors غادي نبقى ليا هذا sur x plus y. Je vais décomposer هذا الشيء, je vais décomposer. إذا 4xy facteur de x plus y sur xy moins 1 sur xy. عرفتي الا مشيتو درتو واحد الحاجه راه غادي الرياضيات غتنتحر. شنو هي هاد الحاجه؟ هي الا مشينا قلنا عندنا اكس يكغيك ونختازلها ناري هذه كتسبب سكته قلبيه للاستاذ الطلماط. هذه راه ما يمكنناش نسامبليفيو حيت انا عندنا موان ما كنسامبليفيوش معاه. اذا ما يمكنش. دونك انا الحل الوحيد هو اننا نفرق عاد. دابا هذه نقدر حتى هذه بوحدها وهذه بوحدها. دابا غنسامبليفي هاد الجوج. هي 4 عامل x plus y moins 1 sur x. y تمشي مع xy. الله يرضي عليك. يعني 4x. فوالا. يعني بيبقى لنا ديك لاصوم. ونشوفوا دابا ديك هذا هو التي يطلبوا لينا. تسمعك مزيان. تسمع مزيان. La question 2, la monotonie. عطانا قسم لينا لي زانترفال. داك ار ايتوال قسمو من موان لانفيني حتى لزيرو. يعني x و y صغر من صفر. نيجاتيف. يعني x plus y حتى هي نيجاتيف. اكزاكتومون. دونك x plus y يكونوا بلاتي نبدا نمشيو بها دقه. هذا ستريكت نيجاتيف وهذا ستريكت نيجاتيف. بغا يعطيونا لا الصوم ديالهم ستريكت نيجاتيف وبغا يعطينا البرودوي ديالهم بوزيتيف. ياك؟ ياك؟ متفقه معايا؟ Je pense que Nada a quitté. Alors, quelqu'un peut continuer, Hiba? Choufou Hiba. Et Taïet. Hiba, si tu es prête. Hiba, oui, tu es prête? Yal, tu continues. Tu me donc, علاش هادو بوزيتيف؟ البرودوي بجوجهم نيجاتيف ياك؟ لا اذا كان اذا كان الضرب ديال دو نيجاتيف بيعطينا بوزيتيف. وي. دابا بغيت نسول. وي. دونك كي داير هاد لو نومبر هذا كي داير؟
هذا كيدير 4 عامل اكس زائد يكغيك كيدير في لو سين ديالو بوزيتيف نيجاتيف غيكون بوزيتيف. لا نيجاتيف باردون حيت لا سوم نيجاتيف وي متر. حيت 4 دونك اكس الا ضربنا في 4 بيبقى نيجاتيف داكوغ وي وبغيت نسولك دابا هاد موان 1 سور كيفاش بيكون لو سين ديالو غادي يكون بوزيتيف لحقاش الا درنا واحد على اكس سور ايكغيك بلوسين ولا درنا لو لا، موان لا. بلو موان غادي يكون بوزيتيف. لا بلاتي فكري معايا شويه مزيان دابا عندنا العدد الا كان موجب بالمقلوب ديالو كي غيكون الانفيرس ديالو كي تيكون مثلا غادي تقلب لو سين. لا مثلا 2 على 1 سور 2 بيتقلب ليه لو سين لا لا اتونسيون لان ملي كان حنا لا كومباريزون مع زيرو اتونسيون لا كومباريزون مع زيرو ماشي بحال لا كومباريزون مع لي نومبر الاخرين هي الا كانوا بجوجهم نون نول ودرنا لانفيرس كيتقلب الترتيب ولكن هنا كنكومباريو مع زيرو العدد الا كان موجب وي المقلوب ديالو كيحافظ على الاشاره كيبقى حتى هو موجب وي فهمتيها بنتي فهمتيها دونك هذا وي متر. بوزيتيف دونك الانفيرس بيبقى بوزيتيف ولا دخل ولكن جات لي لاباس بيولي نيجاتيف نيجاتيف. اذا هاد الجوج هادو نيجاتيف لا الصوم ديالهم بيكون اذا كيفاش بيكون تي في هذه الحاله بيكون ميم كاع ستريكت نيجاتيف. نيجاتيف ستريكت ميم كاع وي اذا اف دونك اف غتكون ستريكتومون ديكروسونت كرواسونت سي بون سور بيان سور سور هاد الانترفال هذا اللي خدامين عليه sur يا moi zéro. هكاك Sur 0 1 sur 2 sur l'intervalle 0 1 0 sur 1 2. sur اها باردون انا فيرمي ما عندناش فيه مشكل يلا غادي نرجع لك لو تي باش يبان لك الا بغيتي تتبع معايا لو تو Oui. Non, عندي أمل. عندك سي بون يا On دونك a x est compris entre 0 et 1 sur 2. وهنا ستريكت هنا هو ايكال حيت عندي هنايا Ouais. سيمي Oui. فيرمي سيمي اوفير ensuite Et y y est compris entre 0 et 1 sur 2. très bien ensuite Donc x fois y est compris entre 0 et 1 sur 4. حسن هنا علاش لان كل شيء بوزيتيف اذا ملي كيكون كل شيء بوزيتيف كنضربوا طرفا بطرف ما عندناش مشكل حسن Et إذا 1 sur x et 1 sur x fois y est supérieur à 4. حسن هذه بتقلب لو سين بيولي بتقلب الترتيب بيولي كبر من 4 اذا ولا ضربنا Donc في الموان غادي تقلب لو سين وغادي تولي moins 1 sur x fois y est inférieur à inférieur moins à 4. moins 4 حسن جدا دونك هذه اون فا لا غاردي غنخليوها يلا ندوزو للاخرى ندوزو فاش لابليكاسيون حسبتها ديريكت 4 اها fois x plus y غادي تخرج لنا يعني سالبة يعني صفر. بلاتي ما غاديش غتكون صغر من 4 جو بونس وي لا يعني لا غادي نديرو ناقص 4 مع زائد 4 بتخرج لنا هي زيرو اي وهذه بتكون بلاتي صفر. هي نديروها كاع دغيا هاتا اكس بلس يكغيك محصوره بين 0 وهنا هي 1 دومي بلس 1 دومي هي 1 دونك الا ضربنا في وي 4 حنا اللي كيهمنا غتولي هي 4. ناخذوا هذه بتولي صغر من 4 فوالا الا جمعنا طرفا بطرف بنا نلقاو غتخرج لنا زيرو. 0 فهاد موان 4 بلس 4 هي 0 حسن جدا اذا كيداير لو طو نيجاتيف دونك وهنا انفيريور دونك اف ديكروسون Donc, f est décroissante sur ديكروسون l'intervalle 0, 1 sur 2. حسن يلا سور لوتر انترفال لو ديرنيي عطيني اختصارا شنو غنلقاو Sur l'intervalle, ممكن donc, زعما لو تو كي غادي يكون. هنا اكس و Donc, le يكغيك taux غادي يكون supérieur de 0. هي غادي حسن يكون لو جدا تو اذا لان supérieur اكس de كبر من 0. 1 دومي برافو ولا ضربنا لو برودوي بيعطينا كبر من 1 سور دونك بغيت تقلب كلشي هذا الشيء اللي درنا الفوق بغيت تقلب ليه الترتيب اللي وي ضربناه في الموان بيولي كبر والاخرى بتكون كبر من 4 دونك فقط العلاقه ديال الترتيب الا وي جمعنا طرفا بطرف غنلقاو لو طو بوزيتيف جو بونس ايسي او ايكال دونك هنا عندنا او ايكال او ايكال دونك بوزيتيف دونك اف كروسونت حسن جدا بيان في المية بلا ما نرجع السؤال 100% غيطلبوا لي لو تابلو فوالا le tableau.
Dressez le tableau de Bien sûr. variation. Ah, yal. Dressez-moi le tableau de variation. Donc, on a x, Ben, g هنا de غادي x, نحطوا on les a moins l'infini. Zéro. plus l'infini و Oui. 0. اشنو عندنا في 0؟ عندنا بروبليم في 0. 1 sur 2. اذا غنديروا واحد لابار ياك متر بلاتي بلاتي غادي باردون. تكون عندنا حتى 1 sur 2. بلاتي اسمحي لي. La fonction, voilà la fonction a moins l'infini de 0, 0, 1 demi, حسن جدا 1 demi, أيه. 1 sur 2 هنايا exactement. لقينا décroissante Oui. ou puis croissante. Ah ouais. Ou plus croissant. Ou l'image de 1 demi, on Oui. doit calculer l'image de 1 demi. Ça se voit. Il donne 4 fois 1 sur 4 plus 4. Je pense qu'il y a 5. Donc 4. Là, il y en a 2. Bien, donc c'est 3. Je vois 3. Vérifiez ou attendez la conversation. Attendez la réponse. Ou 3 net ou la chiva l'autre. 3. Anas لقيتي 3. Oui. Très bien. Les autres. Yalla, tapez la conversation la réponse اللي لقيتو. Alors. Donc c'est 3. Oui. لقيتيها هبة 3. Allô? Oui. لقيتيها 3. إذا on va Oui, faire. maître. Très bien. Malheureusement, شتي كل ما كان عندي هذا المشكل في 0 كنت غادي ندير une seule flèche. ولكن puisque il n'est pas défini في 0, donc on doit décomposer à de la flèche. Évidemment, on va mettre rien. Ici, on va mettre. Ici, on va mettre rien parce que la fonction n'est pas définie في 0. On va pas rien mettre. Donc هذا هو le tableau. هذا هو اللي لقيتو. هذا هو le tableau اللي لقيتو. Allô? Oui, maître. Oui. Oui, maître. دابا la fonction, pardon, انا خدمت ب F هي راه سميتها G. C'est pas grave. Donc la fonction c'est G. Donc ici je dois changer, c'est G. يلا بقات لينا تقريبا 2 minutes. يلا quelqu'un نشوفوا quelqu'un شكون اللي صاوب لينا لا كيسيون الاخرى شكون شي واحد يلا vite s'il vous plaît نشوفوا انس on déduire يلا قال لك on déduire que g de x est compris entre 3 et 5 pour tout x. Donc qu'est-ce qu'on doit غناخذ x فين في quel intervalle 1 sur 3. 1. Très bien. Donc a dit la question الاخرى la déduction. Donc conclusion x appartient à 1 sur 3 1 نترجمها ما معنى ذلك ان x غتكون محصوره بين 1 sur 3 و 1. اذا بلاتي غنمشيو فين هي 1 sur 3 et 1 donc اذا تبع معايا donc 1 sur 3 في le tableau de variation ها هي 1 sur 3 و 1 بتكون هنا. اذا normalement on doit calculer 1 sur 3, on doit calculer l'image de 1. D'accord? يلا نشوفوا donc l'image de 1 sur 3. Est-ce que vous avez déjà calculé l'image de 1 sur 3? 1 sur 3, donc c'est 4 fois 9 plus 3. Je pense. L'image de 1, là. Ah, là, 1 sur 3, donc c'est 4 sur 9. 4 sur 9 plus 3. Normalement, il y a 4 sur 9 plus 3. Si on veut calculer. Elle a 31. Là, je vais calculer. Calculette. Donc, sur 9 plus 3. Il y a 31 sur 9. Il y a à peu près 3,444. 31 sur 9.